عزوز سلامتنا تقبلوا زخبركم تخطاتلتنا تيفي نلومون زيناتات وشتن وصان حيزنا لكم كريمنا لنا كسافت صامي كتكاتاتلو بخبر نعدم صناي مكتتال بارستات زينا مسن جمر إرترا ود 19 عامت أتلت فينوم أبني 10 كيلومتر وددر كالاي كوين تعويتو أسمرا بالعلي سالسان 1 مليون نافا من سجان ترجعتات كم استغايد تجليتو يمن بخبيد متقعت أمريكا تناوت صوماليوان نتقلب أمريكا أم مقعز فلسطينيوان ينتسقو هندي أب عالم زلعل نايقو حاف انبا أب كتما غازيبور إرترا ود 19 عامت أتلت فينوم أبني 10 كيلومتر وددر كالاي كوين تعويتو ود 19 عامت إرتراو فينوم سمون أمانيل أفرانس زتخيل هاجراو فرق إماراتون ليل 2025 أبني 10 كيلومتر رحكت هاجراو كبروسن بالسبر نهجزي مينيما كالاي درجة بمحاز تعويتو إذا ود 19 عامت أتلت نوددرو ب 27 دقيقة 10 كاليت نيزازيمو ولدو أتلت فينوم أبني وشت هاجر وددرات مس كلب أتلتيكس فرد سعري ناي منستر حرشة ومخان كم زوادة رجلت نايلو معامت هاجراو فرق إماراتون ليل 2025 سنبت 16 مقابيت أف فرنسا كتما ليل بزتتحزلو مدب مسارت ناي فرق إماراتون 10 كيلومترن 5 كيلومترن وددرات كم استخايدة تقليتو إذا عامتها وددر انتساتفت بتاريخاو مأكل كتما ليلن بقوني روبا دويلن أبلو مجون قلتفون هاوهاو زهب كوينو نخلتيهم إليت أتليتات نولكاوي بلوتسات علامة زقابر مزداناقعي قويتن مجو كم زقابرو تنتنت أتلتيك زيقلتو إذا خمزيلن كلو أم ماراثون تايبي 2025 أتليت بيترو مامون موغوش شوماين بتخطاتالي روعين حمشاين كوينو وددرون بعوض كم زازوم تقليتو ماراثون تايبي 2025 عامتها وددر أب سميناو مبرأ جمجم بحري بمحدارات وانلين جينشانن شيمانن أبيلو أب سميناو تايوان نيو تايبي زمحلالف مسمر زحازة وددر مخاني قلت أسمرا بالعلي سالسان 1 مليون نافا من سجان ترجعتات كم استغايدة تقليتو كفلي هنصاو لمعات من محدار زوا ماكل أب 2024 بالعلي سالسان 1 مليون نافا أب ترجعتات كتم أسمرا مسرتاو تسجاناتات كم زكايد حبيرو إتي بروجكت متسجان ترجعتات كتم أسمرا بغدقلال أو أستاد 11 كيلومتر زبتصح مسرتاو تسجانا قطران كم تخايده حلافيش أنفر كال أي درجات ترجعتات إنجنير مسكنا ستيفانوس حبيرو أكال نايز محداس متسجانن زخون مسمراتن كوابيتات أسمرا ترمينال عداقة حاموس كاب دنب سنبل هوسبيتال كساب وشتي سنبل كاب أحقراو معرفو نفرتي أسمرا كساب هوسبيتال أورتا كبابي ما أكل بيت صحفة منيستر حرشا كاب بعت مسكرم كساب قريف مسمر فيلاجو عد سقرون كمون مسمر ماي تمانين كبابي مسكيد كالوت زتقال مسمرات مخانم إنجنير مسكنا وسيخو قليتو كفلهنت أو لمعات من محدار زوا ما أكل أب 2024 7,500 نايتي زوتونو محداسن متسجانن زخون مسمرات كوابيتات أسمرا كم استعممو إنجنير مسكنا حبيرو ناب زيناتات وصا هاجر مسن سجر يمن بخبيد متقعت أمريكا تناوت من محدار ترامب نجوجل حوتي يمن كسعنا بقايح بحري زحلفا عبيت مرخب متقع زقدفو ترير متقعت خمس وصلوا أبز قلت زلوان قبل على اليمن لومي متقعت خمس جمرة قليتو ات بريزيدنت نم محدار بايدن أو تحازا حوتي زوست سقمتي مهمن كم زنبرة بمتقاس حجكنا كسع علامنا نجبت زيد داقم سقمتك نوستدينا قبل قليتو بز قدام 15 مقابيت زنبرة متقعتي شعت سبات كم زموتون كالوت شعت خمس قصول نقلت كسب حجي سنبت 16 مقابيت كا وطري موتات ناب 30 حد نعرقو مهلاو الجزيرة بصبصب زحبر بريزيدنت ترامب أبتي بعلو زونو نتروز زبل بحمراوي مرخبي نخلهم شبراوين حتي كابلومي متقعت تقوارتو انبين تلكم جنا قدم حجري هم زيت فلتو جهنم اسات كزن بكم بمبال مفرارح صحف ابت مرخبي بزحان كم زرق حزي فلت ولا كحتي مس اسرائيل ركب زلون عبيت مرخب طرح كم زتقع انت حبره بزحات مس اسرائيل ركب زي بلن مرخون قداينا تزكايدو متقعت كوينن مصنحني زقلت كم وصيتو خا بغيح بحر زحلفا مرخب كغودلا تراين زبلت تصبصب استات 1500 مرخب نقد عالم بغيح بحر كم زحلفا يزقلت أمريكا نتا موالد حوتي زخونت إيرانون كبير متنقاطها هيبات تخمزلا اتتصبصب يرد حوتي دحر مجمار وقي إسرائيل حماسن أنصار نتكم صلايتو تقصا إسرائيل ندقف حزبن أذان إلو نبقى بحري زحلفا مراخب كتقع خمس جمرة يزقلت زلو بمسرت ماكلايت إزاز أمريكا نتمتقعتي بقدام محبراوي مرخبيتات أبزو صحفن نفاريت وقي كام مراخب تصعنت نفرتك تبقس كلا زري فيديو زتقال زرقي حمنبارو تقليتو
ሓደ ኣሜሪካዊ በዓል ስልጣን ንቢቢሲ ኒውስ በቀዳም 15 መጋቢት ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣብ ሰንዓ መጥቃዕቲ ከም ዝተፈጸመ ዝገልጽ ጸብጻባት ናይ መጀመርታ ጥራይ ምዃኑ እቲ በዓል ስልጣን ገሊጹ። ብተወሳኺ እቲ ማእከላይ ትእዛዝ ከምቲ ሑቲ ወይ ኢራን ዝህቦ ግብረ መልሲ ነቲ ኣብ ልዕሊ ሑቲ ዝካየድ ወፍሪ ካብ ኣየርን ባሕርን ሰሙናት ከናውሕድሉ ምዃኑ እውን በቲ ጉዳይ ኣፍልጦ ዘለዎ ሓደ በዓል ስልጣን ኣሜሪካን ምንጭታትን ይገልጹ። ካብ የመን ወፂኦም ዝንቀሳቐሱ ሑቲ ብኢራን ካብ ዝድገፉ ቀረብን ስልጣናን ካብ ዝወሃቦም ዓመታት ኣቕፂሮም ከም ዘለዉ ይዝግለጽ። ሓማስ ኣብ ወርሒ ጥቅምቲ 2023 ኣብ እስራኤል ቀታሊ መጥቃዕቲ ድሕሪ ምክያዱ እቲ ጉጅለ ኣብ መጀመርታ ንህዝቢ ፍልስጥኤም ንምድጋፍ ምስ እስራኤል ዝተኣሳሰር መራኸብ ጥራይ ከም ዝትኩስ ገሊጹ እኳ እንተነበረ ሰበስልጣን ኣሜሪካ ግን እቲ ጉጅለ ምስ ኩናት እስራኤል ዝኾነ ርክብ ዘይብለን መራኸብ ዕላማ ከም ዝገበረ እዩ ክገልጽ ጸኒሑ ዘሎ። ኣሜሪካ እስራኤልን ዓባይ ብሪጣንያን ቅድሚ ሕጂ ኣብ የመን ብሑቲ ኣብ ትሕቲ ቁፅፅር ዝርከቡ ከባቢታት ዕላማ ጌረን ምንባርን እቲ ጸብጻብ የረድእ። ፕሬዚደንት ትራምፕ ስልጣን ካብ ዝሕዝ ድሕሪ መዓልታት ኣብ ወርሒ ጥሪ ንሑቲ ናይ ወጻኢ ግብረ ሽበራዊ ውድብ ኢሉ ሰይምዎ ነይሩ ክብል እቲ ጸብጻብ ጠቒሱ። ፕሬዚደንት ነበር ጆ ባይደን ኣብ 2021 ንሑቲ ከም ናይ ወጻኢ ግብረ ሽበራዊ ውድብ ኣባረሪድዎ እኳ እንተነበረ ድሒሩ ግን ኣብ መጀመርያ 2024 ዳግማይ ብፍሉይ ዝተወደበ ዓለማዊ ግብረ ሽበራዊ ኢሉ ሰይምዎ ከም ዝነበረ እቲ ጸብጻብ የረድእ። ሶማልያውያን ንጠለብ ኣሜሪካ ኣብ መግዓዝ ፍልስጥኤማውያን ይነጽጉ። ኣብ ርእሰ ከተማ ሶማል ሞቃዲሾ ዝርከቡ ነበርቲ ነቲ ፍልስጥኤማውያን ካብ ጋዛ ኣብ ሶማል ንምስፋር ዝቐረበ እማመ ብዓርቢ ከም ዝነጸገዎ ይግለጽ ኣሎ። ብናተይ ኣረኣእያ ከም ነጻ ፖለቲከኛ ሶማል መጠን ህዝቢ ይኹን መንግስቲ ብሙሉእ ድምፂ ደገፍ ህዝቢ ሶማል ዝረክብ ኣይመስለንን ክብል ፖለቲከኛ መሐመድ ኤልሚ ኣፍራህ ከም ዝገለጸ እቲ ጸብጻብ ረዲዩ። ምስ ሱዳን ሶማልን ብፑንትላንድ ዝፍለጥ ዝተበታተነ ዞባ ሶማልን ዝካየድ ዘሎ ርክባት ኣሜሪካን እስራኤልን ብሰፊሒ ዝኹነን ከቢድ ሕጋውን ሞራላውን ሕቶታት ዘለዓዓል ውጥን ንቅድሚት ንምስጓም ዘለዎን ቆራጽነት ዘንጸባርቕ ምዃኑ ተገሊጹ። ብመሰረት እቲ ጸብጻብ ሰለስተ ፍልስጥኤማውያን ክቕበላ ዝተመርጻ ሃገራት ሱዳን፣ ሶማልን ኢትዮጵያን ኣብ ድኽነት ስለ ዝርከባ እቲ እማመን እቲ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ደቂ ጋዛን ፍልስጥኤማውያን ኣብ ጽቡቕ ከባቢ ንምቕማጥ ዝገለጹ ዕላማውን ጥርጣረ ከም ዘስዕብ እዩ እቲ ጸብጻብ ዘረድእ። ብመሰረት ሰበስልጣን ሱዳን ካብ ኣሜሪካ ንዝቐረበ ዕድመ ከም ዝነጸጉ ክገልጹ እንከለዉ ሰበስልጣን ሶማልን ፑንትላንድን ድማ ንመርበብ ሓበሬታ ኣሶሽየትድ ፕሬስ ኣብ ዝሃቦ ሓበሬታ ዝኾነ ርክብ ከም ዘሎ ከም ዘይፈልጡ ከም ዝገልጹ እቲ ጸብጻብ የረድእ። ብመሰረት ውጥን ትራምፕ ልዕሊ 2 ሚልዮን ህዝቢ ጋዛ ንሓዋሩ ናብ ካልእ ቦታታት ክለኣኽ ምዃኑ እዩ ዝግለጽ። እቲ ፕሬዚደንት ኣሜሪካ ነቲ መሬት ካብ ስግር ባሕሪ ኮይና ዋንነት ክትገብሮን ኣብ ምምዕባል ናይ ሪል ስቴት ወፍሪ እውን እንተኾነ ሓሳብ ከም ዘቐረበ እዩ ዝሕበር። ናይ ፍልስጥኤማውያን ጃምላዊ ምግዓዝ ዝብል ሓሳብ ኣብ ሓደ እዋን ከም ዕብዳን ናይ እስራኤል ይቁጸር ምንባሩ እቲ ጸብጻብ ገሊጹ። ትራምፕ ነቲ ሓሳብ ኣብ ዝሓለፈ ወርሒ ኣብ ኣኼባ ዋይት ሃውስ ካብ ዘቕርቦ እንድሓር ግን ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንጃሚን ነታንያሁ ተባዕ ራእይ ክብል ናይ ትራምፕ ሓሳብ ምናዱ ይዝከር። ሃገራት ዓረብ ብርቱዕ ተቃውሞ ብምግላጽ ንፍልስጥኤማውያን ኣብ ዘለዎ ንክኾኑ ኣማራጺ ውጥን ዳግመ ህንጸት ኣቕሪበን ከም ዘለዋ ይዝግለጽ። ጉጅለታት ተጠበቕቲ መሰላት ንፍልስጥኤማውያን ክወፁ ምግዳድ ወይ ጸቕጢ ምግባር ክፍጸም ዝኽእል ገበን ኩናት ክኸውን ከም ዝኽእል ይገልጹ። ብተመሳሳሊ ኢትዮጵያ ነዚ ናይ ኣሜሪካ ጻውዒት መልሲ ንኽትበሉ ኣብ ትጽቢት ከም ዘሎ ይገለጽ ኣሎ። ህንዲ ኣብ ዓለም ዝለዓለ ናይ ጓሓፍ እምባ ኣብ ከተማ ጋዚፑር ብኣኽራን ጓሓፍ ደልሂ ዝፍለጥ ናይ ጓሓፍ ቦታ ጋዚፑር ኣስታት 70 ሄክታር ወይ ልዕሊ 50 ኩዕሶ እግሪ ዝሽፍን ኮይኑ ምስቲ ሓደ ካብ 7 ናይ ዓለምና ዝኾነ ቅርሲ ታጅ መሃል ዝበጽሕ ቁመት ከም ዘለዎ ተገሊጹ። ኣብ 1984 ኣብ ወሰን ከተማ ጋዚፑር ኣብ ምብራቓዊ ኣውራጃ ደልሂ ዝተመስረተ ናይ ጓሓፍ መእከቢ ጋዚፑር ኣብ 2002 ኣብ ዝለዓለ ናይ መሓዝ ዓቕሙ ከም ዝበጽሐ ዝገለጸ እቲ ጸብጻብ ካብኡ ንድሓር ግን ክሳብ 72 ሜትሮ ቁመት ዘለዎ ንእሽቶ እምባ ኮይኑ ከም ዘሎ ሓቢሩ። ጋዚፑር ድሮ ሓደ ካብቶም ዝዓበይ መጓሓፍታት ዓለም ኮይኑ መዓልታዊ ኣማይት ቶን ጓሓፍ ካብ ደልሂ ይቕበል ከም ዘሎ እቲ ጸብጻብ ብተወሳኺ ገሊጹ። እቲ ዘሕዝን ግን ብሰበስልጣን ተከባቢ ነቲ መጓሓፊ ጋዚፑር ዘስዓቦ ጉድኣት ንምቕላል መብጻዕታት እንኳ እንተኣተዉ ዕቤቱ ክገትእ ዝኽኣለ ሰብ ግን ከም ዘየለ እዩ ዝሕበር። ደልሂ መዓልታዊ ልዕሊ 11,000 ቶን ጓሓፍ እተፈሪ ከተማ ኮይና መብዛሕትኡ ኣብቲ መጓሓፊ ጋዚፑር ከም ዝእከብ፣ እዚ ድማ ነቲ እምባ ጓሓፍ ዝያዳ ክዓቢ ከም ዝገብሮ እቲ ጸብጻብ የረድእ።